فرمائي ما اصاب من مصيبة في الارض ولا في انفسڪم. رب فرمايو جيڪا به توهان کي تڪليف ۽ مصيبت پهچي ٿي في الارض زمين ۾ ولا في انفسڪم يا توهان جي خود جانين ۽ جندن ۾. مصيبت ٻه قسم، هڪڙي مصيبت عام ٻي مصيبت خاص. هڪ انفرادي مصيبت ٻيو اجتماعي مصيبت. جيئن ملڪ ۾ چوري وڌي وئي، ڌاڙا وڌي ويا، بدامني وڌي وئي يا مهانگائي واري مصيبت، ماڪڙ واري مصيبت يا هي ڪرونا واري مصيبت. اها عام مصيبت بي نمازين جي لاء ته مصيبت پر نمازين جي لاء به مصيبت، بي دينن جي لاء ته مصيبت پر ديندارن جي لاء به مصيبت، جاهلن جي لاء به مصيبت ته عالمن جي لاء به مصيبت، ڪافرن جي لاء ته مصيبت پر مسلمانن جي لاء به مصيبت. بابا ملڪ ۾ جو چوري وڌي ويندي، ڌاڙا وڌي ويندا، بدامني وڌي ويندي ته جيڪو ايندو ان کي ڦريندو ۽ نمازين کي ڇڏي ڏيندو. کوڙ نمازي به ڦرجي ويا، عالمن کان ڦرون ٿي ويون. يا هي مهانگائي واري مصيبت يا سڀني جي لاء مصيبت آ. يا مولوين کي پيٽرول سستو ڏيندا، توهان کي مهانگو. هي ماڪڙ واري مصيبت سڀنين جي لاء مصيبت، ڪرونا واري مصيبت به سڀنين جي لاء مصيبت، ٻي وري خاص مصيبت جيئن ڪو ڪينسر جو مريض، ڪو دل جو مريض، ڪنهن جا گڙدا ختم، ڪنهن جو جيرو ختم، سڀ گهر جا ڀاتي ننڊ ۾ ستا پيا آهن، هي ويچارو اڪيلو سڄي رات محنت ڪئي. يا وري خاص مصيبت. فرمائي ما اصاب من مصيبت في الارض ولا في انفسڪم رب فرمايو جيڪا به توهان کي مصيبت پهچي ٿي عام يا خاص انفرادي يا اجتماعي الا في ڪتاب من قبل ان نبراها رب فرمايو هن دنيا جي پيدا ڪرڻ کان اڳ ۾ اسان لکي ڇڏي. توهان ته پيدا ڪونه ٿيا هئو، توهان جا ابا ڏاڏا به پيدا ڪونه ٿيا ها، زمين ۽ آسمان به وجود ۾ ڪونه آيا ها. رب فرمايو، اسان اڳي ئي لکي ڇڏيو هوسين ته مولوي جوڳي کي هيء تڪليف ٿيندي، فلاڻي صاحب کي هيء بيماري لڳندي. فلاڻي عباسي صاحب جي مٿان هيء مصيبت ايندي. ان ذلک علی الله يسير رب فرمايو اها ڳالهه الله تي آسان اٿو، ڇو ته الله تعاليٰ ٻانهي جي ماضي، حال، مستقبل کي ڄاڻي ٿو. قيامت تائين جيڪو ٿيڻو آهي ان جو به رب کي پتو آهي يا نه. هر شيء جي رب کي پتو آهي. جيئن شاهه صاحب چيو، قلم کان ڪاڏي وڃان، انگ لکيل هو اڳوالا. سنڌي ۾ چوندا آهيون لکي جو پيا لوڙيون. بابا هر شيء لکيل آهي. باقي ايترو ٿيندو آهي جو نيڪي جي ڪري مصيبت هلڪي ٿيندي آهي. نيڪي جي ڪري مصيبت هلڪي ٿيندي آهي. هيء ڪرونا واري مصيبت ڪافرن جي لاء تمام وڏي مصيبت. بي دين به ويچارا پريشان لڳا پيا آهن. اسان ديندار ته الحمدلله 2 سال ٿيا آهن گهمندا پيا وتون. مان ته سمجهان ٿو ته لکين ماڻهو مون سان مليا هوندا هنن ٻن سالن ۾. اسان ته نه هٿيا پاتا آهن نه ماسڪ پاتا. سائين ٻيڙ وارا رحمت. الله عليه هڪڙو واقعو ٻڌائيندا ها، ٻه دوست هيا، وڃن پيا گوئي تي شام جو، گوئي ٿيندي آهي شام جو، شيطان ڪوشش ڪندو آهي ته انهن کان عصر جي نماز به وڃايان ته سانجهي جي نماز به وڃايان. ڪڪڙن جي ميل، ڏاندن ۽ گڏهن جي گوء، مل ملاکڙو، ڪوڏي ڪٻٽي، اهي سڀ شام جو ٿيندا آهن. شيطان ڪوشش ڪندو آهي ته هنن کان ٻئي نمازون وڃن. ان جي ڪري الله سائين فرمايو، حافظوا علي الصلوات والصلاة الوسطيٰ. رب فرمايو، مسلمانو! سمورين نمازن جي حفاظت ڪجو پر ٽيپهري جي نماز جو خصوصاً خيال ڪيو، ڇو ته گاهه جو ٽيم به ٽيپهري جو، هوٽل تي چانهه به گهڻي ٽيپهري جو هلندي، دڪان تي گراهڪ به ٽيپهري جو گهڻا ايندا. مال جي ڏوهڻ جو ٽيم به اهو، راند جو ٽيم به اهو، cricket tournament, volleyball tournament به ٽيپهري جو. ان جي ڪري الله سائين فرمايو، والصلاة الوسطيٰ، سمورين رڪاوٽن کي دور ڪري ٽيپهري جي نماز جو خصوصاً خيال ڪريو. ۽ جڏهن هي نمازي مري ويندو، ڪانڌي ان کي قبر ۾ پوري موٽي ايندا. منڪر نڪير فرشتا قبر ۾ پهچندا ته نمازي چوندو، دعوني، مون کي ڇڏيو ته مان ٽيپهري جي نماز پڙهان. جنهن وقت ۾ به ان کي دفن ٿو ڪجي، ائين ٿو محسوس ڪري ڄڻ سج لهڻ لڳو. فرشتن کي چئي ٿو، يار سج ٿو لهي، مون کي ڇڏيو ته مان ٽيپهري جي نماز پڙهان. فرشتا چون ٿا، يا الله هن کي ته هتي جي نماز اٿئي. رب فرمائي ٿو، ڇڏي ڏيوس، نمازي کي جنت جي دري کولي ڏيوس، جنت جو بسترو وڇائي ڏيوس. رب پاڻ ٿو فرمائيس، نم نم ڪنومت عروس. او منهنجا نمازي ٻانها، بس هاڻي ننڊ ڪر. جيئن شاديء جي پهرين رات گهوٽ ڪنوار سان سڪون ۾، ائين قيامت تائين تون سڪون ۽ آرام ۾ ئي پيو مزا ماڻ. ٽپهري جي نماز جو خصوصاً خيال ڪر. ٻئي همراهه وڃن پيا گوء تي، اوچتو آذان اچي وئي. هڪڙي يار ٻئي کي چيو، يار آذان آئي آ، مان ٽيپهري جي نماز پڙهان. ٻئي چيس، اڙي نماز تي ويندي ته هو ڏاندن جو جوڙو ڇٽي ويندو، گوء جو مزو هليو ويندو، ڪو فائدو ڪونهي. هن چيو، يار پهريون جوڙو ڇٽي وڃي، ٻيو جوڙو ڏسندس، نماز ته پڙهي اچان. هي ويو نماز تي، هو ويو گوء تي. جيڪو گوء تي پيو وڃي، رستي ۾ هڪڙي ٿيلهي لڌئي، جنهن ۾ 500 روپيا. ڏاڍو خوش ٿيو، چيائين، مون سان نڀاڳو هو جو نماز تي ويو. گڏ هجي ها ته اڍائي سئو هن کي ڏيان ها، اڍائي سئو مان کڻان ها. هاڻي نه ڏيندوسانس. ڇو ويو گوء تي نماز تي؟ هو وري يار نماز پڙهي جو ٻاهر نڪتو ته مسجد جي دروازي تان پير ترڪي پيس. ٽنگ وڃي ڏاڪي جي ڪناري تي لڳس. ٽنگ بعد کڻي اسپتال وڃي پهچايائونس. پٽي وٽي ڪرائي آيو. هن يار کي خبر پئي ته تواري يار جي ٽنگ ڀڄي پئي آ. چيائين، بابا اهو نڀاڳو هو. مان جهليومانس نماز تي نه وڃ. نه مڙيو زوريء نماز تي ويو. ٽنگ به ڀڄرائين، پئسا به وڃائين. گڏ هجي ها ته 250 روپيا ڏيانس. هاڻي نه ڏيندوسانس. سو آيس پڇڻ جي لاء صبح جو، ادا مان ته توکي جهليو ته نماز تي نه وڃ. نه توکي شوق هو نماز جو. هاڻي پورو ڪر پنهنجو شوق. ٽنگ به ڀڃرائين. مان ڏس نماز نه پڙهي ته مون کي 500 روپيا مليا. گڏ هجين ها ته اڌ توکي ڏيان ها، هاڻي نه ڏيندس. ۽ ڪلهه جيڪو مزو هيو گوء ۾، هه وڏا مقابلا هئا. هن چيو، يار شڪر ٿيو جو نماز ته نصيب ٿي. هڪڙي الله واري استخارو ڪيو رب کي عرض ڪيائين يا الله هي ڇا ماجرا آهي؟ هو گوء تي ويو ان کي 500 روپيا مليا. هي مسجد ۾ نماز پڙهڻ جي لاء آيو هن جي ٽنگ ڀڳئي. بابا اسان جو ته عقيدو اهو ئي آهي نه ته هن جي ٽنگ ڪنهن ڀڳي؟ الله سڀ ڪجهه ڪرڻ وارو ته رب آهي. رب فرمايس، اهو جيڪو گوء تي پيو وڃي، ان جي ولايت ۽ بادشاهي ان جي مٿان ٽنگيل هئي. رب فرمايو، جيڪڏهن عصر جي نماز پڙهي ها ته مان رب اها بادشاهي ڏيانس ها. پر نڀاڳي عصر جي نماز کي ڇڏيو، ڏاندن جي گوء جي ڪري، تنهنجي ڪري اها بادشاهي کسجي ويس، 500 روپيا ڏنامانس سي به حرام جا. بابا جيڪي لڌئي پئسا اهي حلال آهن؟ حرام جا پئسا. هو جيڪو نماز تي ويو، ان جي پيء ڪيو هو قتل. ان مقتول جا وارث ڪهاڙيون کڻي ڪري بيٺا ها هن جي تاڙ ۾. اچي ته هن کي ڳڀا ڳڀا ڪيائون. پر رب فرمايو هي جو نماز تي ويو ته ان نماز جي برڪت جي ڪري مان رب وڏي مصيبت کان بچايومانس. ٽنگ ڀڳي مانس يا ٿوري تڪليف ڏني مانس. نماز نه پڙهي ها ته ڳڀا ڳڀا ٿي وڃي ها. نيڪي جي ڪري مصيبت هلڪي ٿي. مولانا اشرف علي ٿانوي رحمة الله عليه لکيو آ، جيڪڏهن ڪنهن مسلمان کي ڪا تڪليف پهچي، بيماري يا مصيبت اچي وڃيس ۽ ان جي دل مطمئن هجي، دل ۾ سڪون هجيس، پوء سمجهي ته هن جي درجات کي رب بلند ٿو ڪري. هن جا درجا پيا ٿا وڌن. پر جيڪڏهن ڪنهن مسلمان تي ڪا مصيبت اچي وئي، ڪا بيماري، ڪا تڪليف ۽ دل مطمئن نه ٿس، سڪون نه ٿس، پوء به سمجهي ته الله تعاليٰ منهنجا گناهه پيو ٿو معاف ڪري. ان بيماري جي ڪري، مصيبت جي ڪري، تڪليف جي ڪري هن جا گناهه پيا ٿا معاف ٿين. پر جيڪڏهن ڪنهن مسلمان تي ڪا مصيبت اچي وئي، ڪا بيماري، ڪا تڪليف ۽ دانهون ٿو ڪري، رڙيون ٿو ڪري، هاء ظلم ٿي ويو، هاء قهر ٿي ويو، وارو ڪيو کڻو اسپتال مران ٿو، پوء سمجهي ته اهو الله جو عذاب ٿيو. سمجهو ٿا يا دانهون نه ڪندا ڪيو هروڀرو فائدو ڪونهي رڙين. ڪوشش ڪندا ڪيو ڪا تڪليف اچي وڃي ڪا مصيبت اچي وڃي ڪا بيماري لڳي ته پنهنجي گهر وارين کي به نه ٻڌائيندا ڪيو هروڀرو ويچاري ٻچن جي ماء پريشان ٿي. آهي يا نه؟ پيء ماء کي به نه ٻڌائيندا ڪيو. هروڀرو ويچارا ڪراڙا پريشان ٿيندا ته اسان جي ٻچي کي تڪليف آهي. وڌ ۾ وڌ جيڪو ماهر آ، حڪيم آ، ڊاڪٽر آ، ان کي ٻڌايو مون کي تڪليف آهي يا جتو توهان جو مسئلو حل. ۽ دنيا ۾ ڪوئي شخص مصيبت کان خالي ڪونه اٿو. امير هجي يا غريب، مرد هجي يا عورت، عالم هجي يا جاهل، نمازي هجي يا بي نمازي، ديندار هجي يا بي دين، پير هجي يا مريد، ملڪ جو صدر هجي، وزيراعظم هجي يا پنجل عباسي جو ڪو غريب ڪو مسڪين هجي، جنهن سان ويهندو هو هر ڪو پنهنجا سور پيو ٻڌائي. هر ڪو پنهنجي مسئلن ۾ ڦاٿو پيو آهي. يا توهان هتي جيڪي ويٺا آهيو سڀ ملائڪ آهيو، توهان کي ڪا به تڪليف ناهي؟ نه گهر جي پريشاني، نه بيماري، نه دوا درمل، نه لٽي ڪپڙي جي ڳڻتي، نه راشن جي ڳڻتي، هر ڪو ڦاٿو پيو. دنيا آهي ئي مصيبت گاهه. حضرت آدم عليه السلام زمين تي لٿو ته مصيبتون به لٿيون، بيماريون به لٿيون، پريشانيون به لٿيون. الله تعاليٰ حضرت آدم عليه السلام کي جنهن مٽي مان پيدا ڪيو، ان مٽي تي 39 ڏينهن ڏکن ۽ مصيبتن جو مينهن وسيو، هڪڙو ڏينهن سک جو مينهن وسيو. ان مان معلوم ٿيو ته 39 ڏينهن انسان تي ڏکن جا آهن، هڪڙو ڏينهن سک جو آهي. سو به شل نصيب ٿئي، نه ته هر ڪو چئي ٿو ته اسان جي ته زندگي سورن جي آهي. اسان ڄاوا ئي سورن جي لاء. مان توهان کان پڇان ٿو نبي سين کان مٿي ڪو آهي؟ الله کان بعد پوري ڪائنات ۾ سڀ کان وڌيڪ مقام ۽ مرتبو اهو ته اسان جي مٺي نالي واري حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جو. نبي سائين فرمايو، سوا لک نبين ۽ رسولن کي جيڪي تڪليفون پهتيون، ايذاء پهتا، اهي سڀ تڪليفون ايذاء اڪيلي مان محمد مصطفيٰ کي پهتيون. پوء تون ۽ مان ڪير ٿيندو؟ ۽ مصيبتن جا به قسم اٿس. هتي جيڪي ويٺا آهن، هر ڪنهن جي پنهنجي پنهنجي مصيبت آهي يا نه؟ ڪو ٿو چوي ڪروڙ جو بنگلو ملي، نه ٿو ملي اها به مصيبت. ڪو ٿو چوي 80 لک جي پراڊو گاڏي هجي، نه ٿي ٿئي اها به مصيبت. ڪو ٿو چئي 500 جريب زمين هجي، کجين جو باغ هجي، ناهي اها به مصيبت. ڪو ٿو چوي ست پٽ هجن سڀ وڏين نوڪرين ۾ هجن مان ويٺي پيو پگهار کاوان نه ٿو ٿئي اها به مصيبت. ڪو ٿو چئي 100 دڪان هجن ٺيڙهي ۾ مارڪيٽ سڄو منهنجو هجي لکين روپيا مهيني ۾ مسواڙ ملي نه ٿو ٿئي اها به مصيبت. اسان مولوي چونداسين وڏو مدرسو هجي 1000 1500 طالب هجن، مان پٽڪو پايون دفتر ۾ ويٺو هجان، پاڻ ئي لکين روپيا، ماڻهو لکن جون رسيدون ڪٽرائي وڃن، مون کي پنڻ جي ضرورت ئي نه پوي، نه ٿو ٿئي اها مصيبت؟ هر ڪنهن جي مصيبت پنهنجي. ان جي ڪري الله سائين فرمائي لڪي لا تاسوا علي ما فاتڪم رب فرمائي جيڪا شيء نه مليو ان تي افسوس نه ڪجو، ان تي ڏک نه ڪجو. تو وٽ ڪروڙن جو بنگلو ناهي، ڇپر ۽ ڇن هجئي، ڪچو ڪوٺو هجئي، لا تاسوا ڏک نه ڪجان. 500 جريب تو وٽ زمين ناهي، جريب زمين جو هجئي نه هجئي لا تاسوا رب فرمايو ڏک نه ڪجان. پراڊو گاڏي تو وٽ ناهي، پيڊل سائيڪل هجئي، پيادل ٿو خيرپور تائين وڃين، لا تاسوا ڏک نه ڪجان. ڇو؟ نحن قسمنا بينهم. معيشتهم في الحياة الدنيا رب فرمايو توهان جي معيشت ۽ روزي اسان تقسيم ڪئي آهي. بابا روزي تقسيم ڪرڻ وارو ڪير؟ معيشت ڪنهن جي هٿ ۾؟ اڄوڪي دور ۾ سڄي دنيا کي پريشاني آهي ته طالبان ڪيئن حڪومت هلائيندا، پئسو اٿن ئي ڪونه، پگهارون ڪيڏانهن ڏيندا. مان توهان کان پڇان ٿو، گهر جو جيڪڏهن وڏو دال کائي، پٽاٽا کائي ته ٻيا ننڍا اعتراض ڪندا؟ اسان کي گوشت ملي چري جو، اسان کي ڪباب ملن، مڇي ملي. چوندا وڏو ئي پٽاٽا ٿو کائي، اسان به وڃي راضي. آهي يا نه؟ مدرسي جو مهتمم. ڪو جيڪڏهن دال پٽاٽا کائي ته طالب احتجاج ڪندا ڇا؟ اسان کي گوشت ملي ايترا ڏي. چوندا مدرسي جو مهتمم اهو اسان وانگر دال پٽاٽا ٿو کائي. ملڪ جو صدر وزيراعظم ملا حسن اهو ئي چئي ٿو ته مان ادنيٰ ۾ ادنيٰ جيڪو ملازم هوندو منهنجي پگهار اوتري هوندي. هاڻي ٻيا احتجاج ڪندا ته اسان کي لک روپيا پگهار ملندي. 2 لک پگهار. وزيراعظم جو دال کائي پٽاٽا کائي ۽ هڪڙي ڪچي گهر ۾ رهي. مان توهان کان پڇان ٿو ٻيا ملڪ جا آفيسر وزير اعتراض ڪندا احتجاج ڪندا؟ هي ڪلهه ٽيون ڏينهن جيڪا ملا حسن تقرير ڪئي آهي ڪو اهڙو شخص نه هيو جيڪو رنو نه هو. جيئن حضرت عمر فاروق اعلان ڪيو هو ته جيڪڏهن منهنجي دور حڪومت ۾ عراق جي فرات ندي تي ڪو ڪتو بک ۽ اڃ تي مري ويو عمر ان جو به حساب ڏيندو. ملا حسن حضرت عمر جي ياد تازه ڪري ڇڏي. فرمائين جبلن جي غار ۾ چرن ۾، باميان جي جبل ۾، جيڪڏهن ڪو ٻچو ڪو مسلمان ڪو انسان بک تي رهيو، رات جو بغير مانيء جي ستو، انهي ڏينهن مان استعيفا ڏيندس. چي مان توهان سان واعدو ٿو ڪيان، جيستائين توهان جي گهر ۾ ماني نه پچندي ته مان به پنهنجي گهر ۾ دانگي نه چاڙهيندس. هاڻي مان توهان کان پڇان ٿو، اهي ملڪ کي هلائيندا يا ڪونه؟ هي اسان جي مسجد ۾ قرآن جو پيا آهن هيترا، اهي ڇا جي لاء آهن؟ ختمن جي لاء. هي مدرسن ۾ هزارين ڪتاب پيا آهن حديثن جا، فقه جا ڪتاب، فتاويٰ جا ڪتاب، اهي ڇا جي لاء؟ بس پڙهي ڪري توهان مسجد جي پيشمامي ڪيو، ڳوٺ ۾ ملا ٿي ڪري وڃي ويهو، ان جي لاء به چئي ٿو. بابا اهي جيڪي ڪتاب پيا آهن، قرآن جيڪو پيو آهي، هزارين تفسير آهن، حديثن جا ڪتاب، ان ۾ سڀ ڪجهه لکيل آهي ته ملڪ کي ڪيئن هلائجي، ماڻهن کي ڪيئن هلائجي، دنيا ۾ انسان کي ڪيئن هلائجي. هي قانوني ڪتاب آهي قرآن. يورپ وارا ملڪ کي هلائين ٿا، اسان مولوي ملڪ کي نه هلائي سگهنداسين. ته دنيا انهن کي تسليم ئي نٿي ڪري، انهن کي ضرورت اهي ڇا ته پاڪستان اسان کي تسليم ڪري. سڄي دنيا انهن سان وڙهي. صحيح ٿو چوان يا غلط؟ هڪڙو ڪو ملڪ ٻڌايو، پاڪستان هجي، دبئي هجي، قطر هجي، اردن هجي، بحرين هجي، شام هجي، ايران هجي، مسلمانن جو ڪو هڪڙو ملڪ ٻڌايو، سعودي هجي، مصر هجي، ڪويت هجي، جنهن طالبان جڏهن آمريڪا طالبان تي حملو ڪيو ته ڪو هڪڙو به طالبان جو پاسو هيو؟ سڀ کان وڏي ۾ وڏي دشمني ته پاڪستان ڪئي. صحيح ٿو چوان يا غلط؟ اڏا ته هن پاڪستان ڏنا پرويز جيڪو ڪوئي وانگر هاڻي ويٺو آهي. ها رب تنهنجي قدرت الله تعالي کان اسين دعائون گهرندا هئاسين يا الله طالبان جي فتح اسان کي ڏيکار پرويز جو برو حشر اسان کي ڏيکار الله سائين اسان جون اهي دعائون قبول ڪر. اڄ اهو ڪوهه بيمان روئي ٿو. طالبان ڏاڙهين ۽ پٽڪن سان جو حڪومت ڪئي. هنن کي ضرورت ئي ناهي ته ڪير تسليم ڪري يا نه ڪري. هي سڀ غلام آهن. سڀ جيڪي مسلمانن جا ملڪ آهن اهي سڀ آمريڪا جا غلام آهن. انهن آمريڪا کي شڪست ڏني آهي. هنن جي آقا کي هاڻي هنن جي غلامن جي انهن کي ضرورت ئي ناهي. توهان کي خبر آهي قطر جو شهزادو ملا عبدالغني کي پيو چئي سائين آمريڪا جو جنرل آهي هن سان خيال سان ڳالهايو. ملا عبدالغني چئي ته اهو بابو توهان جو آهي اسان جو بابو ناهي. اسان هنن سان اکين وکين سان ملائي سڀ چئو سبحان الله. هي بابا توهان جا اسان هنن جا غلام نه آهيون. سڄي دنيا کي پريشاني آهي. عورتن کي حق ڏيندا الائي ڪونه ڏيندا. مان توهان کان پڇان ٿو هتي اسان سڀ گنهگار ويٺا آهيون توهان مان ڪير چاهيندو ته منهنجي نياڻي خيرپور جي گرائونڊ ۾ ڪرڪيٽ کيڏي بيٽ کڻي ڪري مٿو اگهاڙو ڪري. ڪو مسلمان چاهيندو ته منهنجي نياڻي فٽ بال راند کيڏي. ڪو غريب مسڪين اهو چاهيندو ته منهنجي نياڻي هوٽل تي بيرو بيهي. ڊايو بس ۾ ڪلينري ڪري ٽول پلازا تي ٽول وٺي. اهي ته بيغيرت چئبا آهن. انهن کي انسان چوڻ انسان جي توهين آهي. جيڪي پنهنجي نياڻين کي بس تي ڪلينر ٿا ڏين. پنڊي کان بس ٿي هلي ڊايو بس ڪراچي تائين. نياڻيون، نوجوان نياڻيون جيڪي پاڻي جون پياريون ٽافيون ٿيون ڏين، بسڪوٽ ٿيون پيارين، اها به ڪا غيرت آهي؟ مان توهان کان پڇان ٿو انهن جي پيء ماء کي توهان انسان چئو ٿا؟ انهن کي انسان چئبو؟ اهي ڪتن ۽ سوئرن کان به وڌيڪ بي غيرت ٿين. ڪتي کي به ڪجهه غيرت ايندي. بک مرندو، غريب هوندو، مسڪين هوندو، چوندو مان پني ڪري پنهنجي ٻچن کي کارائيندس، نياڻيء کان ٻاهر ڪم نه ڪندس. اهي جيڪي مايون جهاز ۾ 400 500 حاجي سڳورا يا عمري تي ويندا آهن، جهاز ۾ اهي خدمت مايون ڪنديون آهن. اسان کي ته افسوس ٿيندو آهي، نوجوان نياڻيون. پوء منهنجو سالو آهي هڪڙو مذاقي، هو عمري تي ويو وڃي ڏهه بوتلون پيتائين. گهڻيون بوتلون؟ چيس 10 بوتلون پيتائين. مائيء کي چوان پيو ته اڃ لڳي آهي، بوتل کڻي آ. سو ان مائيء چيس ته مين سمجهتي هون آپ پهلي مرتبه جهاز ۾ بيٺي هون. سو هن چيس جهاز ۾ به پهلي مرتبه بيٺا هون اور تجھ جيسي خوبصورت عورت به مين ني پهلي مرتبه ديکي. ميري بيوي نڀاڳي اتني خدمت نهين ڪرتي جتني تم خدمت ڪرتي هو. ته هوء وري خوش ٿي وئي. اسان جو دوست آهي ميرپور خان جو آمريڪا ۾ رهندو آهي. چوندو آهي، چئيندو اتي ڪا عورت هجي ڀلي نوجوان، توهان ان سان هٿ ملايو ۽ ان کي چئو ته تون تمام خوبصورت آهين، مون کي ڏاڍو پسند آهين، توهان خوش ٿي وڃو، ان کي ڪاوڙ نه ايندي. هتي جيڪڏهن ائين ڪنهن کي چئجي ته ٻڌر ڪسجي وڃي. صحيح ٿو چوان يا غلط؟ بيغيرت انهن ۾ انسانيت ئي ناهي. اهي ٿا چون ته جيئن اسان هون تيئن مسلمان هجن. افغانستان جا طالبان ڄاڻي انهن جون مايون ڄاڻي اسان پنهنجي ماين جو فڪر ڪيون. صحيح ٿو چوان يا غلط؟ دعا گهرو الله تعالي انهن کي مستحڪم ڪري. اسلام جي چڻگ ٻري آهي انشاء الله ان جو اثر دنيا تي پوندو. هنن کي پرواهه ناهي ڪنهن شيء جي ته اسان کي ڪو تسليم ڪري يا نه. چون ٿا اسان بک سک ۾ ڀلي ڪو به دنيا جو ملڪ اسان کي تسليم نه ڪري اسان پنهنجي ملڪ ۾ قرآن وارو قانون نافذ ڪنداسين ته ڪوشش ڪيو ته هتي به عالم اچن عالم جيڪڏهن اليڪشن ۾ بيهي ته عالم کان سواء ٻئي کي ووٽ ڏيڻ جي اجازت ناهي باقي عالم ناهي ته پوء توهان جي مرضي. ساٿ ڏيندؤ ني علماء جو. الله سائين فرمايو، لا تاسوا علي ما فاتڪم جيڪا شيء نه مليو ان تي ڏک نه ڪجو، ڇو ته معيشت اسان جي هٿ ۾ آ، روزي اسان تقسيم ڪئي آ. هو ڪروڙ پتي آ، ڪارخانن ۽ فيڪٽرين جو مالڪ آ، پر ان کي پٽ جي اولاد ڪانهي. تون غريب آن، تون مسڪين آن، مزدوري ٿو ڪرين، هارپو ٿو ڪرين. رب توکي ست پٽ ڪروڙن جا مفت ۾ ڏئي ڇڏيا. اها تقسيم ڪنهن جي هٿ ۾ آ؟ هو شگر مل جو مالڪ آ، چانهه به ڦڪي پيو پي، ڀاڄي به بغير لوڻ ۽ مرچ جي پيو کائي، چانور به بغير گيهه جي پاڻيء ۾ اوٻاري پوء پيو کائي. تون غريب آن، مسڪين آن، مزدوري ٿو ڪرين، مٺيون چانهيون پين، مٺا ماوا کائين، جليبيون کائين، بوندي کائين، وڏو گوشت، ننڍو گوشت، جيڪا شيء اچي ماشاء الله هضم، نه هاضمي جي ڪيسول جي ضرورت، نه ڦڪي جي ضرورت، اها تقسيم ڪنهن جي هٿ ۾ آ؟ هو ملڪ جو صدر آ، وزيراعظم آ، پاڻي به چيڪ ٿو ٿئي ته متان زهر نه هجي، پاڻي به چيڪ پئي ٿئي، پوليس ۽ فوج پهري ۾ بيٺي آ، پيرن ڏانهن به اي سي، مٿن ڏانهن به اي سي، رات جو گورين جا ڦڪ پيو کائي پر پوء به ننڊ نه ٿي اچيس ۽ پاڻ ٿو چوي ته هن زندگي کان موت ڀلو آ. ڪتن سان جو بيمان زندگي رات گذاري، توهين اسان غريب مسڪين مزدوري ڪري هارپو ڪري ملازمت ڪري شام جو عشاء جي نماز پڙهي ڪري گهر وياسين، کٽ کي به ڇڪ ڪانهي ڪا، پٽ به الائي ڪٿي گهمندو پيو اٿي جو پيء جي خدمت ڪري، زال به مٿو ٻڌيون ويٺي آ ته مان توکون وڌيڪ بيمار، سمهڻ جي دير آ. سڄي رات کونگهرا پيا هڻون، وري فجر جي آذان تي مسجد ۾ آياسين، وجعلنا نومڪم سباتا، هنن کي بنگلن ۾ ايسين ۾ اهڙي ننڊ نه پيو ڪرايان، توهان کي ڇنگل کٽ تي بغير بستري جي سڪون واري ننڊ ڪرائي سڄي ڏينهن جا ٿڪ پيو لاهيان، اها تقسيم ڪنهن جي هٿ ۾ آهي؟ هاڻي مان توهان کان پڇان ٿو، هوء زندگي ڀلي آهي اسان واري؟ سائين خورشيد شاهه کي 2 سال ٿيا اسپتال ۾ پيو. اتي جيڪي پوليس وارا جيڪي سائين سان ماڻهن کي ملڻ ٿا ڏين، ڪنهن کان 500 ٿا وٺن، ڪنهن کان 1000. هڪڙي دوست ڳالهه ڪئي سائين انهن 30 لک جون گاڏيون ورتيون. هاڻي مان توهان کان پڇان ٿو اهي پوليس وارا چوندا ته سائين هتان جيئرو نڪري؟ چوندا ته سائين هتي اسپتال ۾ ڀلو آ، مري پوء نڪري باقي جيئرو هتي نه وڃي. بابا هيء زندگي ڀلي ٿي. رزق جو لفظ وسيع آ. رزق صرف هن کي نه چئبو اٿو ته بنگلو هجي، گاڏي هجي، پئسو هجي. هي اکيون به رب جو رزق اٿو، ڪن به رب جو رزق اٿو، هي صحت ۽ تندرستي به رب جو رزق اٿو، هيء نماز رب اسان کي نصيب ڪئي آهي، اهو به رب جو رزق اٿو. رمضان ۾ گرمي ۾ روزا پيا رکون، اهو به رب جو رزق اٿو. ايمان واري دولت رب اسان کي نصيب ڪئي آ، اهو به رب جو رزق اٿو. هنن نيڪن صالحن بزرگن جي جماعت جمعيت علماء اسلام سان اسان جو تعلق آ، اهو به رب جو رزق اٿو ۽ اهو رزق هن رزق کان هزار دفعا وڌيڪ ڀلو اٿو. بنگلو هجي، گاڏي هجي، پئسو هجي، نماز نصيب نه ٿئي، اهي بنگلا ڪم ڪهڙي جا؟ پئسو ڪم ڪهڙي جا؟ زمينون هجن، ڪارخانا، فيڪٽريون هجن، وزارتون هجن، جائداد هجي، ايمان اسان کي نصيب نه ٿئي، اها دنيا دولت ڪم ڪهڙي جي آ؟ هيء دولت جيڪا رب توهين اسان کي نصيب ڪئي آ، اها سڀ کان وڏي ۾ وڏي دولت، ڪافر وٽ اها دولت ڪانه اٿو. پئسو ته ڪافر وٽ سامهون ٿو. خيرپور جي ٺيڙهي جي واڻين وٽ پئسو گهڻو يا پنجل عباسي جي عباسين وٽ پئسو گهڻو؟ پئسو ته انهن وٽ گهڻو. بنگلا انهن جا ڀلا، پٽ انهن جا سهڻا سيبتا، زالون انهن جون ڀليون. پئسو انهن وٽ گهڻو. پر هي شيون انهن وٽ ڪونه اٿو. هيء مسجد رب توهان ئي اسان کي نصيب ڪئي آ، ڪافرن وٽ مسجد ڪانه اٿو. انهن وٽ مندر ملندا، ڪنيسون ملنديون، گرجائون ملنديون. قرآن رب اسان کي نصيب ڪيو آ، ڪافرن وٽ قرآن ڪونه اٿو، انهن وٽ گيتا اٿو. عالم ۽ حافظ رب توهان ئي اسان کي نصيب ڪيا آهن. ڪافرن وٽ عالم حافظ ڪونه اٿو، انهن وٽ ٻاوا آهن، گرو، راهب، پادري، پوپ آهن، عالم حافظ انهن وٽ ڪونهي. مڪي مديني واري دولت، محمد مصطفيٰ واري دولت، قرآن واري دولت رب توهان ئي اسان کي نصيب ڪئي آ، اهي شيون ڪافرن وٽ ڪونه اٿو، دعا ڪيو رب توهان ئي اسان کي اها دولت نصيب ڪري. هي قرآن جون مجلسون ڪافرن وٽ آهن، راڳ جون محفلون انهن وٽ آهن، ناچ ٿيندا انهن وٽ، مچ ڪچهريون انهن وٽ ٿي آهن، هيء دولت انهن وٽ ناهي. رات جا 11 پيا ٿين، 12 پيا ٿين، گرمي جي موسم ۾ ويٺا هجي. سڀ چئو الحمدلله. دعا ڪيو الله اسان کي اهي شيون نصيب ڪري. ولا تفرحوا بما آتاڪم. رب فرمايو وري منهنجي نعمت مليو ته ڦوٽ به نه ڪجو. بنگلو هجي، گاڏي هجي، پئسو هجي، ڦوٽ نه ڪجو. متان ائين سمجهو ته مان ان جي لائق آهيان. الله مون کي سڃاتو آ. تؤتي الملڪ من تشاء وتنزع الملڪ ممن تشاء رب فرمايو مان ڏئي به سگهان ٿو ته کسي به سگهان ٿو. مان ڏيڻ تي به قادر آهيان ته کسڻ تي به قادر آهيان. ڪلهه جن جا پيئر گڏهن تي چڙهي ڪري گور ڪندا ها، اڄ انهن جا پٽ پيجاري کان پير هيٺ نه پيا لاهين. ڪلهه جن جا پيئر پيجارين ۽ جهازن تي گهمندا ها، اڄ انهن جا پٽ پنندا پيا وڃن. ڇا رب ائين نٿو ڪري سگهي ڇا؟ شهدادپور ۾ سيد مقيم شاهه جو 3500 ايڪڙ زمين هيس. وڃي پڇا ڪري ڏس. شاهه صاحب فوت ٿي ويو، هڪڙو ان جو پٽ هو. سال ۾ 3500 ايڪڙ زمين وئي. بنگلا ويا، گاڏيون ويون، واڙا ويا، ٽيڪٽر ويا، پڇاڙي ۾ پني پيو. پنڻ مان پورت نه ٿيس، خودڪشي ڪري پنهنجو پاڻ کي ماريائين. ڇا رب ائين نٿو ڪري؟ پرويز ڪلهه بڪون پيو ڏيکاري ته ڪير آ جيڪو منهنجي وردي لاهي. مان مولوي کي نه ڇڏيندس، هي دين جا ٺيڪيدار ڪونهن. اڄ روئي ٿو پيو دبئي ۾. 2 سال اڳ آئون دبئي ويو هوس، اتي دوستن چيوسين پرويز سان ملندؤ، ڏسندؤ پرويز کي. اڄ پرويز ڪو بزرگ آ ڇا، الله جي پناهه جي ظالم. چيوسين پٽ ۾ ٻڌل پٽ ٿيندو آهي نه لوهه جو، جيئن ماء ننڍڙي ٻار کي تنجڻي ۾ ٻنڌڻي ۾ ٻڌندي آ پوء ان کي سڪون ڏيندو آ، انهي بيمان کي به اتي پٽ ۾ ٻڌي ڇڏيو اٿن. اهڙي بيماري لڳي اٿس معنيٰ هڏن کي اڏي ئي کائيندي. ڪجهه ته ابرهه بادشاهه کي بيماري لڳي، ڇو ته ابرهه بادشاهه بيت الله تي حملو ڪيو. هن ظالم لال مسجد جامع حفصه تي حملو ڪيو. رب سزا اها ڏني. هاڻي روئي ٿو مان بيمار آهيان، مان ڇا ڪيو آهي، مون وٽ ڇا آهي، مان ڪنهن سان ظلم ڪيو آهي. اسان ته چون ٿا ته اڃا توکي رب نه ماري، اڃا تون لوڙ. هزارن جي تعداد ۾ عالم، نيڪ، ديندار، صالح ماڻهو وڪڻي ڪري آمريڪا کي ڏنا، پئسا به وٺا. بيمان. ولا تفرحوا بما آتاڪم رب فرمايو منهنجي نعمت مليو ته ڦوڏ نه ڪجو. وري به رب کي ٻانهون ٻڌجو يا الله مان لائق ڪونه هوس. هي سڀ تنهنجي مهرباني آ. والله لا يحب ڪل مختال فخور رب فرمايو جيڪو ڦوڏ ڪندو ٽلي ڪري هلندو اهو مان رب کي نه وڻندو آ مان رب ڳاٽو ڳڻندو آ. هڪڙو بزرگ هيو فرمائي ٿو مان نماز پيو پڙهان ته منهنجي ڀرسان هڪڙو نوجوان بيٺو هو مان ان ڏي نهاريان پيو تعجب ۾. ان نوجوان جو مون ڏانهن نهاريندو مان چيومانس، يار مان تو ڏي تعجب ۾ ٿو نهاريان ته ڪيڏو ته الله توکي سهڻو ٺاهيو آهي. واهه جو منهنجي رب تنهنجون اکيون ٺاهيون آهن. واهه جو منهنجي رب تنهنجو قد ۽ ڪاٺ بنايو آهي. مان تو ڏي تعجب ۾ ٿو نهاريان ته هو وري ڦوڏ ۾ پئجي ويو. چيم، رڳو تون ٿو تعجب ڪرين، الله به مون تي تعجب ڪندو آهي. بزرگ فرمائي ٿو، اهي لفظ جو چيائين ته سسڻ شروع ٿيو، جيئن ڦوڪڻي مان هوا نڪرندي آ، ائين سسندو ويو، سسندو ويو. اجاڙيء ۾ ڪوئي جيترو وڃي قد ٿيس، مسجد مان کيسي ۾ ماڻهو گهر کڻي ويس. ڇا رب ائين نٿو ڪري سگهي؟ والله لا يحب ڪل مختال فخور رب فرمايو جيڪو فخر ڪندو، ڦونڊ ڪندو، ٽلي ڪري هلندو، اهو مان رب کي نه وڻندو آ، مان رب ڳاٽو ڀڃندوسانس. الذين يبخلون ويامرون الناس بالبخل ڦونڊن جي پهرين پهرين نشاني آ ته انهن جي طبيعت ۾ بخل هوندو آ. هٿ انهن جا بند، خصوصاً دين تي خرچ نه ڪندا. هو خرچ ڪندا شراب نوشي تي، عياشي تي، وڏيرن جون دعوتون ڪندا، منسٽرن جون، آفيسرن جون خوشامد، لکين روپيا خرچ ڪندا. باقي مسجد ۾، مدرسي ۾، جلسي ۾، دعوت تبليغ ۾، دين جي ڪم تي خرچ نه ڪندا. هٿ بند. پاڻ ته خرچ نه ڪندا پر ويامرون الناس بالبخل ٻين کي به جهليندا. انهن ملن کي نه جو اهي ملا عياشيون ڪندا. هڪڙو همراهه هو سال ۾ اسان کي ان جي ٻوري ڏيندو هو. پوء اسان ان کي لکي ڇڏيندا هئون وري سال کان پوء ياد ڏياريندا هئون. مان جو دعوت نامو موڪليومانس ته چيائين بابا ملن ملا عياشيون ٿا ڪن ڪارن تي ٿا گهمن اسان نه ڏينداسون انهن کي ڳوٺ ۾ کوڙ غريب آهن اسان غريبن کي ڏينداسون.